دوستو اسان کي جيڪو آهي سو هتي شڪايتون مليون آهن ته اڄ اسان ٽيم سان گڏ هتي آيا آهيون ته هتي ڪجهه شيء آهي جو ماڻهن کي ڊيڄاري ٿو ڊيڄاري ٿو. اسان اڄ اهو معائنو ڪنداسين ته هتي ڇا آهي ڇا ناهي. ماڻهو خوف ٿا ڪن، هن رستي اچڻ کان ئي ماڻهو خوف ٿا ڪن، لوائن ٿا. اڄ اسان جيڪو آهي سو ٽيم سان هتي آيا آهيون معائنو ڪرڻ، ڏسون ته آهي ڇا. دوستو هي آهي اهو وڻ جنهن رستي سان ماڻهو وڃن ٿا ته جيڪو آهي سو هتي اهو خوف ٿو اچي ماڻهن کي اها ئي خوف ٿو اچي جيئن ماڻهو ائين سمجهه بيهوش ٿي ڪري ٿا پون. هي اها ئي وڻ آهي. هاڻي اسان جيڪو آهي سو هتي معائنو ڪنداسين ته هتي ڇا آهي ڇا ناهي. اسان هن وڻ جي اندر گهري وينداسين ۽ مٿي چڙهي وينداسين ته آخر آهي ڇا جيڪو اهو ماڻهن کي ڊيڄاري ٿو ۽ جيڪو ماڻهن کي تڪليف به پهچائي ٿو. گڏ آيا آهيون هتي جيڪو آهي سو. دوستو اسان هاڻي مان جيڪو آهي سو ان جي صفا قريب ويجهو ويندس ته ان ۾ آخر آهي ڇا؟ الله اڪبر الله اڪبر. دوستو خبر ناهي اهو الائي ڇا جو لوڏو هيو. هاڻي مان ان جي پاڙ ۾ ويندس. توهان هلندو نه؟ سائين توهان کي وڃڻو آهي وڃو اسان به هتي بيٺا آهيون. ٺيڪ آهي مان وڃان ٿو توهان هتي بيهجو. الله اڪبر. ڇا اهو ڇا اهو ڇا اهو. پري ڀڄو پري ڀڄو پري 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 پري. دوستو خبر ناهي اهو ڇا آيو الي هاڻي آخري چڪر اسان ڏسنداسين پوء انشاء الله جيڪو آهي سو اسان جو سرچ پورو ٿيندو يا اسان جيڪو آهي سو آخري چڪر ڏسنداسين هتي آهي ڇا هتي آهي ڪو بلا ته آهي پوء انشاء الله اچو دوستو. دوستو هي ڏسو هي ڇا آهي هي ڇا آهي ڏسو ادا ڪيمري کي گهما ڪيمري گهما جلدي ڪر ڪيمري گهما هيٺ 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 آهي ڇا اهو ٿي اهو ٿي اهو ٿي. دوستو هاڻي جيڪو اسان کي ڀڄڻ کپي هاڻي اسان کي ڀڄڻ کپي جلدي اچو جلدي اچو جلدي اچو.